ڀٽائي هو. منهنجا دوستو عزيزو! اونهاري جي موسم آ، چي هيء مجادا هاڙهه واري ات ڏکڻ جي لک پئي لڳي. ڀٽ جي مجادا هڪڙي دڙي جي پاڙ ۾ ٻه رڪعتون نفل نيت شروع ٿي ويو آ. جنهن مهل سجدي ۾ ويو، پنهنجي رب کي پيو چوي، سبحان ربي الاعليٰ، چئو چئو، سبحان ربي الاعليٰ، سبحان ربي الاعليٰ، سبحان ربي الاعليٰ. منهنجا دوستو الله جو ولي جنهن مهل سبحان ربي الاعليٰ چوندو آ، الله جي ولي کي خدا وٽان جواب ملندو آ، لبيڪ يا عبدي لبيڪ، جيء منهنجا ٻانها جيء. ٻانهو چوندو آ، سبحان ربي الاعليٰ، رب وٽان جواب ملندو آ، جيء منهنجا ٻانها. رب وٽان ان کي جواب ملندو آ. هاڻي جنهن سان رب ڳالهائي اهو سجدي مان سر کڻندو؟ ڳالهايو ادڙا، ڏاڍي ته ڳالهايو. ٿڌو پاڻي وات تي چاڙهيندو آهيان، چوندو آهيان ته دلو هجي ته دلو پي وڃان. منهن تون نه لاهيندو آهيان. ساهه منجهندو آهي ته به چوندو آهيان اڃا پيان، اڃا پيان، ٿڌو مٺو پاڻي اڃ ۾. ته خدا جي وليء کي سجدي ۾ پيو ملي جواب لبيڪ، لبيڪ. ڇا پيو جواب ملي؟ لبيڪ. چئو، چئو ڇا پيو ملي؟ سڄو ڏينهن گذري ويو سجدي ۾، سڄي رات گذري وئي، ٻيو ڏينهن گذري ويو، ٻي رات گذري وئي، ٽيون ڏينهن گذري ويو، ٽين رات گذري وئي، هفتو گذري ويو، ڏکڻ جي تيز هوا واري مٿئون ورائي وئي. بابو ڳوليندو ٿو وتي، امان گهر ۾ پريشان آ. ٻڪرار کان پڇن ٿا ابا عبداللطيف جي خبر ڏي. ٻڪرار ٿو چوي اٺ ڏهاڙا ٿيا پلاڻي دڙي جي پاڙ ۾ نماز پئي پڙهيائين. شاهه صاحب جي پيء چيو گڏجي هل. اتي ويا. اڃا جو نهارين ته وري واري وري وئي آ. شاهه صاحب جي مٿان واري جو آواز واري وري وئي آ. پر شاهه صاحب جو اندرون آواز پيو اچي سبحان ربي الاعليٰ. شاهه صاحب جو والد صاحب مٿان بيهي ٿو چوي، گهلي گهلي واء تو لٽيو لوڙهه لطيف جو. او هوا، گهلي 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 منهنجو لطيف ٻوڙي ڇڏيو ٿي، صفا مٿئون ماري وري وئي آ، ڇا ڳالهه آ؟ گهلي گهلي واء تو لٽيو لوڙهو لطيف جو. پيء جو آواز ٻڌي هيٺان شاهه صاحب پنهنجي ابي کي جواب ٿو ڏئي ته پئي کڻان پساهه پسڻ ڪارڻ پرينء جي. بابا مري ڪونه ويو آهيان، جيئرو آهيان، اڃا دلبر جي ديدار ۾ آهيان. واري مٿان لاٿي وئي آ. واري لاهڻ کان بعد ۾ شاهه صاحب کي پيء گهر وٺي آيو آ. وهنجاري سهنجاري ڪپڙا پارائي، ابا هتي گهر ۾ الله الله ڪر، جهنگ ۾ به الله آ، گهر ۾ به الله آ، اسان جي اکين جي آڏو هج، اتي ته الله الله ڪر. پر شاهه صاحب گهر ۾ وري رلي تاڻي سمهي پيو. جنهن مهل شاهه صاحب سمهي پيو آ ته پيء کي اها به ڳالهه ڏکي لڳي آ، مٿان بيهي ٿو چوي ستا اٿي جاڳ، ننڊ نه ڪجي ايتري، تو ڀانيو ساڻيهه، پر اٿئي مانجهاندي جو ماڳ، هاڻي سلطاني سهاڳ، ننڊ نه ڪندي نه ملئي. عبداللطيف جهنگ ۾ ته الله الله پئي ڪئي، هتي گهر ۾ سمهي پيو آن، رلي تاڻي پيو آن، ننڊ ۾ ڇو ستو آن اٿي؟ شاهه صاحب ننڊ ستو پيو آ، چوي ٿو بابا! تن تسبيح، من مڻيو، دل دنبورو جن، تندون جي طلب جون، وحدت سر وڄن، وحده لا شريڪ له، اهو راڳ رڳن، پو ستا سي سونهن، ننڊ عبادت جن جي. او منهنجا بابا، جي ننڊ ۾ آهيان ته به رب نه وساريو اٿم. منهنجي رڳ رڳ ۾ آهي الله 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 چئو الله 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 هاڻي مان توهان جي خدمت ۾ عرض ٿو ڪيان جيڪو رڳون به جنهن جون ذڪر ٿيون ڪن پيون واريء جي اندر.